لہتے باز بلوچ دعا لوٹاں وتی براتان واسطہ، وتی مسلمانان واسطہ، وتی مردمان واسطہ۔ ما اشکنگایوں گوشنت یا اللہ تی کارا شر کناتے انشاءاللہ، تندرست برساتے وتی ملکا انشاءاللہ۔ ہر دعائے کنے، دعا رند انشاءاللہ مگوشے۔ چہ حدیثا آتکہ، صحیح حدیثا، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشگیں، لا یقل احدکم اللہم اغفر لی ان شئت، اللہم ارحمنی ان شئت۔ مگوشے یا اللہ مارا ببخش انشاءاللہ، ہر بہ تو لوٹے، مارا بدے انشاءاللہ، ہر بہ تو لوٹے۔ یعنی انشاءاللہ دعایا نگوشن۔ لیعظم احدکم المسئلہ۔ گوشی ہر چی لوٹے شما چہ اللہ بلوٹے، اللہ سبحانہ و تعالی قادریں۔ ہر چیز اللہ سبحانہ و تعالی آئی دستا، ہر چیز آئی سبحانہ و تعالی اللہ چہ قدرتا در نہ۔ پہ ہر چیز بلوٹے اللہ سبحانہ و تعالی ہر مقصدا شمئیگا پورا کن، قادریں، عاجز نہ۔ دگہ ہچ کس نتونی اللہ سبحانہ و تعالی سر آئی مثل منت ایر بکن، دراہیں چیز اللہ دستیں۔ و ہنچو جست بکنے، فقیری جست بکنے، حاجتی جست بکنے، کمزوری جست بکنے، ہمے طریقہ باید مردم مسلمان دعا بلوٹی۔ و یہ طریقہ غلطیں۔ باز منی اشکنگیں، باز دعا کئے مئے کرا، اللہ ترا جزا خیر بدے انشاءاللہ، ترا چو بکن انشاءاللہ، اے انشاءاللہ دعایا رند مگوشے۔ واللہ تعالی اعلم۔ دعائے لوٹے رندا بگو آمین۔ یا اللہ مئے دعایا قبول بکن۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔